سلام تعنا هبلنا تخطاتلتي أقسماويان مراخة بحفاش AMN نزي ساعات تسنادو زيناتات إنه كلمات غندي ندبتاتينا أب جنبار شررينا تجميرو زتبها لوج سعبو أب تجراي كبيد هزباو رعد سفينو أب العلي تجارو دكان ستيون هزاناتن كبت تتاو عمتات بتحو كبل وداب أفريقياويان دكان ستيو جاليزو أب تجراي سرعتها ولوطن ممتع ركباتو يتناخر كامزالو بيت مخر سلام لوطن أفليتو بتنتانا كندس سوينا وسخ فسات سدتنياتات سعبو حبرة أوروبا هتوت أخيبات أويعو نازيو من كالو تنزرزر كسعبيو سنة مكتتال أب جنبار شررينا تجميرو زتبها لوج سعبو أب تجراي كبيد هزباو رعد سفينو أب منغو سراويت إثيوبيان حالتات قجلة حوحاتن أب جنبار شررينا إسران حموشتن حملة كلتشن عسرت شمونتن متمرت تخايدو زتبها لكينات سعبو أب تجراي كبتي محبراو سقاتات كم زتفترو كاب مغلز بتحن حبريتا فليتو إذا كينات زي نبار سلام نمرق قاط عبز جبر تعري توسخ تعطي كم زفتر زحبرو مياويان في الفلات نزي سعبو كلت يوم حالتات أنتراوي مبوغاس زتملو مجلتات كتيلهم تجميرو زتبها لكيناتن وتعدراوي من كسغاسن تراي زي كونس أبو وشت كلل تجراي محبراو سقات بزل على درجة كجادر كم زجبرو تحبيرو بمسارة أبزابات سبمز نقدن محبراو قدراتن أبملا كبابتات تجراي نهر واقع شغط نبزل على درجة بسنك تورا كينات كريب كم زجبرو قليزهم اتقندي مقبي طاف كما أبنتن تقلتو أب كتما مقالة أب حنت معلتي حدا شحبر كابت زنبرو وسخ كم زرعي حبيرهم بسنك تسقات كينات هزبين النابيت سبو كتقع من قصاص زقبر زل خوينو زي تعدنا كفلي ترانسبورت نمخفال كم زتجدد كاب تجراي زوجو زلو حبريتاتا ترديهم إذا تجمزين على تاو نبرة درابيتات بفله دماء نتمزابل تاديتاتن هزاناتن قليل زي بحال تغط فتير اللو كبلو كاب مقالة كفالات محبرة سب نقادو قليزهم إذا كم زيلون كلو اتببرك محبرة وسقات تراي زي كونس بسنك سقات تتتا رعدي أب هزبي كاب تزنبرن العلى تجاري جلو أب علتات عسران ثلاثة عسران 4 حملة كلتشحن 18 متمرت أب سماي كتما مقالة ناي نفرت وق ميق من قصغاس بقلت كم زترعين تجميرو زتبها لكينات ناب كله أنفتات تجراي كي يقاددن سقات فتيرو إذا ناي نفرت من قصغاس أب منغوتهم تتعرر حيلتات زلو وطرت ناب زباع سلو بركي خيدا لو ديو زبل سقات نهزبي ناب عبي فرحن رعدن أتيوي ركب دمت نايتن نفرت وق سعيبو زمتا نايتزتتا سقات نبرت دقاس ليتي كم زسأنهم حبيروم حزب تجراي كابت زحلف مرير تمكرو كينات جنا كيتناقفن كان زو كحوين حزد ما قالت وساخ ناي سلطان بوليتيكاون كينات يدلينان سلامينا ندل بمبال انت قالت اقوا اب تجراي سلطان بحيل بحيتو زلو نزمناتو كابنقدع حزب تجراي زي يوردن دم هصاونت تجارو زمقبن حوحات دق دخاتات ناقففن اب جنبارات عودوق ياقدو ملو زبلو ناي حزب تقاوموتات سمعسينو ملو حزب جنا كاب كله بوليتيكاو شرحن وتعدراو قرقوسن وزاي سلام قسانت سباوي مسلاتون قوطباو عبيتون تراي زدل زبل دمص الناس معايو بحفشا اب تجراي اب زوان نت تجميرو زتبها لكينات سعيبو نهر واقع شغط سقات فتيرو كام اول من قصقاس نفرت وقع عبي سقات فتيرو ملو أب لعل تجارو دقانستيون هزاناتن كبت توتاو عمزات بتحو كبل وداب أفريقياويان دقانستيو قليزو أب ملا أفريقان دياسبوران زركبو مرحت دقانستيون محبرات سبيل محبرة سبن نمثل تجارو دقانستيون هزاناتن بحبار دمتوم بمجلس أبيلو مسمعهم أبت تاريخاوي معلتي أفريقياويان دقانستيو 24 حملة كلتشن 18 متمرت أبز تذكر الأوان أفريقياويان دقانستيو ودابتات سباي مسلات محبرات سبيل محبرة سب من قصقاصات دقانستيون توكلت محبرة سبن بحبار أبزهبو ومقلتي ندقانستيو تقراي بسنك كوينات نزقات من تقامات نمقلاع قرات انتهم قليزهم اتهاب تقراي زتخايد كوينات ندقانستيون هزاناتن أبزخفة محبراوي قطباوي قلولاو كمزت حلو مرقاقيتهم أبز تفلاليو أهقراوين محبرات سباوي مسلات دوات مقلتي أبز حلفة ناي تاريخ زمنات أفريكا كابزقاتمو زرعو متقعتتات حدا زخونة كوينات أب تقراي أب لعل دقانستيون هزاناتن
ምግጣሙ ዘፍለጠት መግለጺ ሚሊዮናት ተጋሩ ደቂ ኣንስትዮን ኣዋልድን ስልታዊ መጥቃዕቲ ጾታዊ ዓመፅ ብሓይሊ ምምዝባላት ስድራ ቤታዊ ብተናን ከምኡውን መሰረታዊ መነባብሮም ምዕናውን ከም ዘጋጠመን ሓቢሩ ኣሎ። ካብቲ መሪር ኩናት ዝተረፈው ደቂ ኣንስትዮን ህፃናትን ድማ ናብ ሕክምናዊ ረድኤት ስነ-ልቦናዊ ደገፍ ፍትሒ ከምኡውን ናይ ትምህርቲ ዕድላት ንከይረኽቡ ብልፍንታውያን ሓይልታት ገደብ ከም ዝተገበረሎም እቲ መግለፂ ጠቂሱ ኣብ መዓልቲ ኣፍሪካውያን ደቂ ኣንስትዮ ዝተዘከረሉ ዕለት 24 ሓምለ 2018 ዓ.ም ዝተኻየደ ኣኼባን መግለፅን 4 ነጥብታት ህዝቢ ትግራይ ክፍትሓሉ ዝበልዎም ሓቅታት ተነፂሮም ተመዛበልቲ ወገናት ናብ ዝተመዛበለሉ ቦታ ብሰላማዊ መገዲ ክምለሱ ይግባእ ብመንግስቲ ኢትዮጵያ ብልዕሊ ህዝቢ ትግራይ ኣንቢርዎ ዘሎ እገዳን ዕፅዋን ብህፁፅ ክልዓል ኩሉ ዓይነት ህንፀት ሰላምን ሕውየትን ብህፁፅ ውሳነታት ክረክብን ድጋፍ ሕግን ክረኽባ ሓቲቱ ኣብ መላእ ኣፍሪካን ዲያስፖራን ዝርከቡ መራሕቲ ደቂ ኣንስትዮ እዛ ኣብ ትግራይ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮን ህፃናትን ዝበፅሐ ፆታዊ በደላት ንምቅላዕን ሕጋዊ መፍትሒ ክረክብን ከም ዝቃለሱ ኣረጋጊፆም 75 ዓመታት ዘቁፀረ ውዕል ስደተኛታት ናይ ሚሊዮናት ህይወት ኣድሒኑ ክብል ውድብ ሕቡራት ሃገራት ገሊጹ 75 ዓመታት ዘቁፀረ ውዕል ስደተኛታት ናይ ሚሊዮናት ህይወት ኣድሒኑ ክብል ውድብ ሕቡራት ሃገራትን ትገልጽ በአንጻሩ ተመዛበልቲ ዓመታት ካብ መንበሪኦም ተፈናቂሎም ኣብ ዝርከብሉ እዋን እቲ ውዕል ዝህቦ ናይ ሕጊ ከለላ ኣብ ሕቶ ከም ዘውደቀ ተሓቢሩ ኣብዚ እዋን ኣብ መላእ ዓለምና ንዝርከቡ ሚሊዮናት ስደተኛታት ከለላ ኮይኑዎም ዝተባሃለሉ እቲ ናይ 1951 ዓመተ ፈረንጂ ውዕል ምክልኻል ስደተኛታት ዕድሚኡ 75 ዓመታት ምቁፃሩ ስዒቡ ውድብ ሕቡራት ሃገራት መግለፂ ሂቦሎ ይኹን እምበር እዚ ታሪካዊ ውዕል ኣብ መሬት ንዘለዉ ጭቡጥ ኩነታት ብፍላይ ከዓ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ንዝወረደ መጥቃዕትን ስደትን ዝህቦ ምላሽ ንሕቶ ትትካል ዘቃልዕ ኮይኑ ኣሎ ካብ ማእኸላይ ቤት ጽሕፈት ውድብ ሕቡራት ሃገራት ዝወፅእ ሓበሬታ ከም ዝሕብሮ ዓለም ለኻዊ ሕብረተሰብ ንስደተኛታት ንምክልኻልን ዘለዎ ጽኑዕ ቁራጽነትን ዳግማ ያረጋግጽ ክብል እንትገልጽ ዋና ጸሓፊ ውድብ አንቶኒዮ ጉተሬዝ ድማ እቲ ውዕል ኣብ ዓለምና ንዘለዉ ስደተኛታት ዕቁባ ብምሃብ ህይወቶም ንምድሓን ወሳኒ ግደ ተጻዊቱ እዩ ኢሎም ሰብ መዚ እቲ ውድብ እቲ ውዕል ነቶም ካብ ኩናት ዓመፅን ግፍዕን ዝተሰደዱ ሚሊዮናት ህዝብታት ሓደ ብርሃን ተስፋ ኮይኑዎም ከም ዘሎ ይገልጹ ይኹን እምበር ውድብ ሕቡራት ሃገራት ናይ ሰነድ እምበር ናይ ተግባር ትካለ ይኩነን ብምባል ካብ ዝተፈላለዩ ኣካላት ከቢድ ወቀሳ ይገጥመሉ ቅድመ መሰለን ጥብቅናን ስደተኛታት ንስደት ምክንያት ዝኾኑ ብፖለቲካውያን መንግስታት ዝፍጸሙ ወንጀላት ተሓታቲ ምግባር ዶ ኣይምሕሸን ዝብሉ ነቐፌታታት እውን ኣይተሰኣኑን ኣብዚ እዋን እቲ ውዕል ካብ ኣሜሪካ ክሳብ ኢራን ካብ ጋዛ ክሳብ እስራኤል ካብ ዩክሬን ክሳብ ሩስያን ሓዊሱ ኩናት ሕድሕድ ሱዳንን ውሽጣዊ ኩናት ኢትዮጵያን ተፈጢሩ በምህላው እቶም ካብዘን ሃገራት ዝተመዛበሉ ሚሊዮናት ስደተኛታት እንታይ ዓይነት ከለላ ረኺቦም ዝብል ሕቶ ዘይመለሰ ውድብ ሕቡራት ሃገራት ኣብቲ ጉዳይ መልኪቶም ርእይቶም ዝሃቡ ተንተንቲ ግና እታ ኣብ ትግራይ ዝተኻየደ ናይ ልፍንታውያን ወረር ደማዊ ኩናትን ተጋሩ ብሰንኪ ብሄሮም ኣባሪሩ ደቂ ኣንስትዮን ህፃናትን ክድፈሩ ከምኡውን ኣብ ልዕሊ ንጹሃን ጅምላዊ መርሸንትን ትፍጸም ጸጥታ ውድብ ሕቡራት መንግስታት 12 ግዜ ዛዕባኡ ገይሩ እንተዝተየሉ በዓል ስልጣን ኣሜሪካ አንቶኒዮ ብሊንከን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዘርኢ ምጽራይ ተፈጺሙ ኢሎም እንትመስከሩ ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተሬዝ ግና ነታ ኣብ ትግራይ ዝተፈጸመ ግፍዒ ጸማም እዝኒ ብምሃብ የተሓሳስበን ብዝብል ጥራይ ክሓልፍዎ መሪፆም ክብሉ ወቀሴታት ትካል ዘርዚሮም እዚ ዓለማዊ ትካል ታሪኻዊ ውዕል ምክልኻል ስደተኛታት ኣብ 75 ዓመቱ እውን እንተኾነ ጽላልን ከለላን ተመዛበልቲ ኮይኑሎ ክብል ውድብ ሕቡራት ሃገራት ገሊጹ ኣብ መሬት ዘሎ ጭብጥ ኩነታት ግና ስደተኛታት ካብቲ ዝግበረሎም ናይ ወረቀት ዋሕስ ንላዕሊ ብኣግባቡ ንምክልኻል ዓቕሚ የብሉን ዝብሉ ድምፅታት እናተበራኸቱ ይኸደለው ካብ ዝሓሊፉ ዓለም ለኻዊ ማሕበረሰብ ንስደተኛታት መሰል ንምክልኻል ዘለዎ ቁራጽነት ኣብ ግብሪ ንምትርጓም ደልደልቲ ሰብኣዊ መርበብ ድሕንነት ክዝርጋሕ ከም ዘለዎ ተንተንቲ ይሕብሩ ብኻልእ ገጽ ወሰኽ ፍሰት ስደተኛታት ስዒቡ ሕብረት ኣውሮፓ ሕፁፅ ኣኼባ ፀዊዑ ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ኣስታት 60,000 ስደተኛታት ናብታ ኣብ ሰሜን ኣፍሪካ ትርከብ ግዛት ስፔን ምእታዎም ስዒቡ ሕብረት ኣውሮፓ ንዝመጽእ ዘሎ ሰሉስ ሕፁፅ ኣኼባ ከም ዝፀውዕ ተፈሊጡ እቲ ፍጻመ ኣብ መንጎ ስፔንን ካልኦት ኣባላት ሃገራትን ዝተገበረ ወጥሪ ዝመልኦ ምልውዋጥ ቃላት ዘስዓበ ኮይኑ እቲ ዝተፀውዐ ኣኼባ ኣብቲ ኣብ ከተማ ሴውታ ዘጋጠመ ቅልውላው ንምዝታይ ዝዓለመ ምዃኑ እዩ ተገሊጹ 22 ኣባላት ሃገራት ኣስታት 60,000 ስደተኛታት ካብ ሞሮኮ ናብ ከባቢ ስፔን ድሕሪ ምእታዎም ዝተዋደደ ስጉምትን ምሕያል ግዳማዊ ዶባት ሕብረት ኣውሮፓን ዝፅውዕ ሓበራዊ ደብዳቤ ውፅአን
ሰበስልጣን ስፔን ዳርጋ ኩሎመቶም ብ26 ሓምለ ናብ ሲውታ ዝበጽሑ ከም ዝተመለሱን ቁጽሪ ናይቶም ዝሞቱ ድማ ብውሕዱ 67 ከም ዝበጽሐን ይገልጹ። እቲ ኣባላት ሕብረት ኣውሮፓ ዝጽሓፍዎ ደብዳቤ ኣብ ዙርያ ዘይሕጋዊ ምእታው ናብ ሕብረት ኣውሮፓ ይከኣል እዩ ዝብል ኣተሓሳስባ ንምፍጣር ዝግበር ምትሕውዋስ ስግኣታት ዝምልከት ክፍታታት ዝጥምት ኮይኑ እዚ ኣተሓሳስባ ድማ ተወሳኺ ፈተነታት ዘተባብዕ ኣብ ሓበራዊ ፖሊሲ ስደትና ዘሎ እምነት ዘዳኸመን ንኹለን ኣባላት ሃገራት ሳዕቤን ክህልዎን እዩ ይብል። እቲ መራሕቲ ሃገራት ሆላንድ፣ ፊንላንድ፣ ቤልጅየምን ዝርከብዎም 22 ሃገራት ዝፈረማሉ ደብዳቤ ናብ ፕሬዚደንት ሕብረት ኣውሮፓ አንቶኒዮ ፕሬዚደንት ኮሚሽን አውሮፓ ኡርሱላ ፎንደር ሌየንን ሃኦሳክ ማይክል ማርቲንን ይተላይኹ ቀዳማይ ሚኒስተር ስፔን ፔድሮ ሳንቼዝ ናብ ፎንደር ሌየን ኣብ ዝጸሓፈ ፍሉይ ደብዳቤ ብዛዕባ ገለ መንግስታት አውሮፓ ከቢድ ስክፍታ ከም ዘለዎ ገሊጹ መንግስት ስፔን ነቲ ዶብ ሙሉእ ብሙሉእ ከም ዝተቆጻጸሩን ኣብ ትሕቲ 48 ሰዓታት ንዝኾነ ዘይተፈቐደ ናብ ኣህጉራዊ ኣውሮፓ ዘምርሕ ምንቅስቓስ ከም ዝኸልከለን እቶም ቀዳማይ ሚኒስተር ገሊጾም هذا دما بزرزرنا بزحرنا يوزعبا كنسكركم أب تجراي سرعة لوط نممزع ركبات ويتناخر كم زلو بيت مخر سلام اللوط نافليتو أب كل تجراي سلام رقعت نممزع زت فلالي سرحيتات يعمم كم زلو زجلته بيت مخر سلام اللوطن أب تجراي زلو جل حوحات بمقلاي أب تجراي سرعة لوط نممزع يسرح كم زلون ناب تجراي بمتاو جزاوي سجر منجست متعش قدام يتلقو خوجرو ينكسر لخيلو أوزي تن كان التارجت سلنا زحزناين فتنا قدامي تورحي ناتنا مدلواتنا ستاتيمنا مستوى مداركتنا تساميدنا مقلاي مفراسية صوت حن تورحي نا مقلاية بدحريو تن دحري انز سعواز اللوا خل تورحي نا مرققعن سلامن لنا عميدناين فتنا موداتها سالسة ورحي تنزل لي أنا مدلوات غيرنا تو حقافاي انتريم كونسل التايشنا من قسم مسرات إلنا أو سلستين أخفيلنا عمتنين بسرح بجيزي حنتورحن كل تورحن حنتورحن مقالغ شعنات تودنا تخون مقالغ مساعتنا أنا من رجع عن سرحتن الشعتا انتريم administration مسرات هذا اللخ تورح تود إلا أنا عمتنايا أبي وقل سلام بريتوريا بممركواس مس عالم لخاوي محبرسة بمرددا الناصر حكام زلو تحبره بيت مخر سلام اللوطن أبي مسرح زلاغ سلامن داق مهنزة تجراي عالم لخاو دقفن مرددا نوسان مخانو حبيرو اتاب تجراي زتاش جزاوي منقستي بمسارة وقل سلام بريتوريا مسنا عالم لخاوي محبرسة بمرددا كخون كام زغل زقالته بيت مخر سلام اللوطن اتزتاش جزاوي من محدار كلهم وقنات زتسمع معلون ناي عالم لخاو محبرسة بدقف زرخبن كخون انتلو ترحيو اب تجراي زلاغ سلامن مرققان كسفن زخل زبل وسانا كم زلوو الله كيرو تنا سالساي مداركتنا ويراوعي مداركتنا نولو international community تنا بريتوريا حزانا الموعلتنا نيو تمساعدتم زلو ركب ون ساتات إمكا لافتو وفري بزحجز من قدي تأساسيرم ترادادي الخوفرو ممتشاو مترشو دماي تقند سرحنا تحافظ بيت مخرم التياش إين زي مسقمتنا تنا موداتا أنا بيت مخربون بزرزر كم زقرونا يو بلانن باجتني نغربنا بلان بزرزر بدنا سلسة معرف إلنا حدا خزي جميرنا يوم قد مقالن ودهم سرحتي كلتا خزي جميرنا يوم مقالة انترمار تو مرقع عن سلام تو دات الله زودو سال سايد ما خزي نجمروم قنت انتريم ادمنستريشن تركيو زودهم سرحتي لان عمتنا يفت بيت مخرج ذكرت خونكم بيت مخرج سلام لوطن نتاب تجراي زلو حيل قجلن مقلاي قند مدارك تاكلات يلو زرزروم دما دبلوماسيات حيلتات حيل سلام تجراي كمون فيدرال منግስት ኢትዮጵያን مخانو ما نصيرو ات بيت مخري مس فيدرالاوي منግስት زلو وركب دما بمسارة وعلى سلام بريتوريا كم زخونة بمأمان مدارك تأكلات دقافاتهم نمحيال أبعق من قلت طافن والسانتات بيت مخر سلام لوطن كم زدرخون قليتو توم حاد عبي مداركتنا توم دبلوماتيك كوميونيتيوم
እሳቶም ከመይ ኣለዎ ይበፂሖም ኣለዉ ዝብሉውን ክንርኢ ተኻልኣይ ድማ ሓይሊ ሰላም ትግራይ ሓይሊ ፖሊስ ትግራይ ዓብይ ኣጋርናን መዳርክትናን እዩ ብሳልሳይ ደረጃ ድማ እትና ፌደራል መንግስቲ ማሕበራትን ኣካላትን እዮም وبزملكات بزح زرزر كوغعلي كلين تنا ميليتري سايد اوف ايت جن تدلونت كاوانا زي حيشمبر زنقس يكون حدا خلته أبيني أخومي لنا تجمع جمنا نرنا أفتن كل تجمعات استعزمنا ين ناتنا زي مستت آميو كونسرن خوينو ترايو كيدو جيزي خنوكم أستاتمو أرينا ريدي مخانم خنياتم تو زخفاء من علواتون ناتو بملو علسن وفرن عواتن ودكاتن كوسن زخيل تنهاتنا مدلاوي كاب أخسماوያን መራኸበ ሓፋሽ ናይ ሰዓት ዜናታት ከተከታተሉ ጸንሕኩም ንምክትታልኩም ነመስገን መዝተረፉ መደባትና ሰናይ ጊዜ